عندنا microbiology يوم 8/4، واليوم 3/4، عندي 5 أيام إله. فهاي الهوسة استعدادا لهاي ال5 أيام، بلشت بالمادة وإن شاء الله ألحق أخلصها حسب الجدول إن شاء الله، إن شاء الله، إن شاء الله، لأن المادة كلش كلش هواية، وإن شاء الله، إن شاء الله ألحق. مش راح تشوفوا فيها ولا نص ورقة، مفيش خلص. بالعادة إجازاتي أسبوع، أسبوعين، هاي الإجازة لا، أطول من أسبوعين، فراح أستغلها استغلال مش طبيعي. رحنا جبنا مي وجينا وفطرنا الحمد لله. هسه الساعة 8:50، راح نبلش دراسة ونوقف إن شاء الله على الساعة 11، okay، وهيج نكون خلصنا اليوم. ما قدرنا نلحق كل المهام اللي كنا مخططين إنه نشتغلها، بس إن شاء الله نعوض باكر لأن وقتنا كلش كلش قليل، فإن شاء الله، إن شاء الله نلحق. طول ما انت عينك على النجاح بكرة تنجح باكتساح، طول ما انت عندك حلم لسه مصدقه، طول ما انت باصص على القمة، وطول ما انت شغال بذمة، كل يوم عندك هدف هتحققه ومكملين، وطريقنا واحد مكملين، حالفين لا نسبق السنين، باصين لفوق وعلينا فوق عالقمة، القمة، القمة. القمة دي سهلة توصل لها، الصعب تبقى قدها، زي الصاروخ طالع لفوق عالقمة، القمة، القمة، وطريقنا واحد مكملين، حالفين لا نسبق. باكتساح، طول ما انت عندك حلم لسه مصدقه، طول ما انت باصص على القمة، وطول ما انت شغال بذمة، كل يوم عندك هدف هتحققه ومكملين، وطريقنا واحد مكملين، حالفين لا نسبق السنين، باصين لفوق وعلينا فوق عالقمة، القمة، القمة. القمة دي سهلة توصل لها، الصعب تبقى قدها، زي الصاروخ طالع لفوق عالقمة، القمة، القمة، وطريقنا واحد مكملين، حالفين لا نسبق السنين، باصين لفوق وعلينا فوق عالقمة، القمة، القمة. القمة دي سهلة توصل لها، الصعب تبقى قدها، زي الصاروخ طالع لفوق عالقمة، القمة، القمة. اليوم امتحنا أخاخير الحمد لله، سوينا كل اللي علينا. وإن شاء الله خير. باجر عندي فسيولوجي، فهسه الموضوع إنه السيطرة تحت الأمور، واصلة مرحلة من التعب، بس أريد أنام، لذلك تشوفون أنا هسه بالفراش، لذلك راح أكمل وأنام. أحاول قدر الإمكان إنه أسيطر على المادة وإن شاء الله خير. اليوم امتحنا وباكر امتحان mid، فعندي لي 3 لكتشرات، lecture ال renal ولكتشرين لل digestive system. إن شاء الله خير، ادعولي. أدري إنه أنا راح أنشر هذا الفيديو ورا ما أكمل الامتحان، بس بأي وقت ادعولي. الحمد لله خلصت الفسج على خير وعافية، كان الامتحان وقنا بس الكيمياء.